बस कुल आमन बिल्लाह समझ आ गई? समझ में आ गई? कुल आमन बिल्लाह कुल्लुन आमन बिल्लाह। अब पढ़ो। कुल्लुन आमन बिल्लाह व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير مختلف وقت. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ठीक हो गया। फर्ज की